Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back to another session of Qur'anic Arabic Recitation with Tajweed Rules. In this session, we will practice these three words 10 times without explanation, just to give you in a practice. It is on page number 13, Al-Qaida Al-Nuraniyya. This slide is just a reminder for transliteration purposes. Kaf fatha ka, Sin fatha sa, kasa, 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 Ba fatha ba, kasaba, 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 kafara, Kaf fatha ka, Fa fatha fa, كفى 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 را فتح را كفر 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 كاف ضمكو فا ضمفو كفو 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 كوفو واو فتحتين ون كوفوان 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 كوفوان. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كاف فتحة ك سين فتحة س كسا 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 با فتحة با كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة فا كفى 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 را فتحة را كفر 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 كاف ضمكو فا ضمفو كفو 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 واو فتحتين ون كفوان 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 كفوان. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كاف فتحة ك سين فتحة س كسا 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 با فتحة با كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة فا كفى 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 را فتحة را كفر كفر
كفر كفر كاف ضم كو فا ضم فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كفوا. كاف فتحة ك سين فتحة س كس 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 با فتحة ب كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة ف كفى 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 را فتحة را كفر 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 كاف ضم كو فا ضم فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كفوا. كاف فتحة ك سين فتحة س كس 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 با فتحة ب كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة ف كفى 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 را فتحة را كفر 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 كاف ضم كو فا ضم فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كفوا. كاف فتحة ك سين فتحة س كس
كسا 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 با فتحة با كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة فا كفى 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 را فتحة را كفر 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 كاف ضمة كو فا ضمة فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كاف فتحة ك سين فتحة س كسا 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 با فتحة با كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة فا كفى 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 را فتحة را كفر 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 كاف ضمة كو فا ضمة فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next three slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كاف فتحة ك سين فتحة س كسا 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 با فتحة با كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة فا كفى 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 را فتحة را كفر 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 كاف ضمة كو فا ضمة فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next three slides would be sounds only.
كسب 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 كفر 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 كفوا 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 كاف فتحة ك سين فتحة س كس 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 با فتحة ب كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة ف كفى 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 را فتحة را كفر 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 كاف ضمة كو فا ضمة فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next 3 slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كاف فتحة ك سين فتحة س كس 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 با فتحة ب كسب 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 كفر كاف فتحة ك فا فتحة ف كفى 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 را فتحة را كفر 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 كاف ضمة كو فا ضمة فو كفو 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 واو فتحتين ون كفوا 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 كفوا. So the next 3 slides would be sounds only. كسب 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 كفر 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 كفوا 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 كفوا. So this is the end of this session. We will see you in next session inshallah. Until then, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.